अस्सलामु अलैकुम व्यूअर्स, मैं हूं नवीद अकरम खान और आप देख रहे हैं कड़वाल। व्यूअर, आज हम एक बहुत ही दूर इलाके में ट्रैकिंग करने आए हैं जिसका नाम है सरबांडा और इसकी बात शैतान गवाट। रास्ते में तकरीबन 8-9 बांडे और भी आते हैं और हमने 11:30 बजे से केदाम की मेन जो रोड है वहाँ से ट्रैक स्टार्ट किया था। अभी तकरीबन 2 बजे है और यहाँ तक पहुँचे हैं। हमने तकरीबन 3 से 4 घंटे का रास्ता पैदल तय किया है। वो पीछे हमारे दो दोस्त आ रहे हैं, कड़वाल हाइकर के नौजवान कामरान और शकील, और ये मैं आपको नज़ारे दिखाता हूँ। नीचे जो है ये डाउन स्ट्रीम है जो बहुत ही नीचे उसका पानी फिर जाकर दरिया स्वात में गिरता है। शकील सशो बर चल तलाड़ू मड़ा से शुमली गुजारिश शुमली से गुर्द भाई लहरान खता शीना किलियो कमर तलक द शादू खतल है उस जड़ी जड़ी किसी शुरू के दाम रोन जी तक बटता बस इस्लामपुर तो वरसी खता सलाम खान खबर है मैं तकवल भाई साहब से लगाओ यार खपी उफरी शोवे जुराबी वो चकड़े बुतान यार माल खत तकरीबन छ जड़ा रागली हुआ भाई मां ना सीरियस होता है मां दलारी पता न लगे दलारी पता न लगे दा औ द कंदी पता न लगे दा मंग वेच खुदा पाक शर्त कंदी तलन दोस्तों ट्रैकिंग के दौरान ये बात जरूर जहन में रखें कि जंगल में किसी को अकेले नहीं छोड़ना है। अब ये शकील थक गया, हम उसके लिए यहाँ बैठ गए। अगर हम ऐसे हर 10-15 मिनट के बाद स्टे करेंगे तो फिर नहीं पहुँच सकेंगे, क्योंकि अब भी तकरीबन 5:30 बज रहे हैं और हमने 6 घंटे का रास्ता तय किया है शावत आदि को, और ये शैतानगढ़ का रास्ता है, सरबांडे के रास्ते हम जाएंगे इंशाल्लाह। और हमारे साथ जो है सामान बहुत ज़्यादा है तो इसलिए हम बहुत ज़्यादा थक गए हैं। और वो स्पंज देखिए, वो कमरान स्पंज बांधे है। راځي راځي دومره لغن دې له ګلار په پاتیم بس اوس کله بس کوم زبیا صوب مين قسمت ته خپل ولا مزات ولا مزات یو کډی ریچ نه دسی یخد کنه باچا بس کم بوتل لاړه کا بھائی مونږه وړه رخولی چینا په نظر لاندې کړه مونږه چاره بوتل تی راډکو شکل وای چی دلته چا ټینټ لگاو او نور شو ما موږ ته چې بھائی ته لک صبر وکا او لګ لار پاتې دا او سنګتن د ټیزو شو نه ده او لاندې چې ده د خپل سیندري دا لګ لګ غون تخکر لګ زوم بوي کو پاک سپین خور لک پای تم باندې د ځان نه سه ام ته پوي تا ګور زه بھائی خاص هم भाई टाइम से रहे पांच पी बजे
دغه دماغ کار په خوند او کنه ما چې 5 بجې غلطه مونږ نه زو چې 5:30 وي نور شوې ده زای بای یہ ہے شیطان گڑھ کی رستے کی مناظر چڑیر خطرناک لار دا پاولا کی بائی گرانو وردل تک اس آسان دا خان ہو منگ خراب کلو پاولا کی بلدہ وزن نصر ڈیر دے کنا تک خراب کلو لانجر آو کو ناول تا پکی لار دا من دو پیری غلط شوا دا خو چی غلق ماشوم را غیچ لار را تا سٹنا آول تا پکی ٹینڈوم خراب کلو گا شکیل دا بس ضرورا سڑی نا پٹی نا ٹینڈی رو آغاستی اس مخی مخی روان دے لکا بھائی تا دا جیم روالی را دا پس پور دوڑی دا تا پا مو مازی گر کن دا تا کم زیده ویشتی جیم با مون کلا بھائی شیطان گوٹ نده او دا سڑی نا توبیو باسی خواد دا لاری دا که تا از تا پا ویڈو کسو کوئی چی شیطان گوٹ را جنو اسی دو کلال دار کئی مرازی او دا زنگلی دی آشوی تقریبا پا 11:30 بجی را روان شیو او وس سٹم دی بای 5 که 5:30 پاوبان دی 15 بجی دی او دمر لار یو والا دیس تر او رسی دوی لبیلا صحیح دا تیرا چا گیدا بای دیر بین چایی وگا راولا دا جیم مڑا پا جیم پا دیرا لستر گیر رویست بلوٹوس بتا که مال کرده دا با مانگ سنگا دا با توستوی نیز دی سنگا فرم تو وگه نی دوست گوره خد یا سنگا فرم یو پیاس تا کٹ که کسا کٹ کم کٹی که جیتا دا وزن لکس پاکی دا یو پیاس کٹ که انرژیتک بھائی اگر آپ شیطان گوٹ آنا چاہتے ہو تو نہ آؤ کبھی بھی نہ آؤ ہاں یہ لوگ تمہیں دھوکا دیتے ہیں شیطان گوٹ آنا جو ہے نا یہ بچوں کا کھیل یہ موت کا کھیل ہے موت کا کھیل موت کا کھیل ہے بھائی اور ہمارے ساتھ سامان بھی بہت زیادہ ہے سامان تک اترا ہو رہا تو لوئی بامبیڑ منگ رہا روان دا پدری کا سامان ضرور دا کھڑے ہو رہا روان کھڑے منگ بس دا قسمان شیرا ہو رہا دے ریکا دا ٹینڈ اتر کے واسو ہوگا سچے ادھر کے تو ٹینڈ ہوگا نہ مڑا شرمول مم او شرمول مم تو تو لگے کہ جو ٹینڈا واسط ٹینڈ دا واسط بھائی شام کی 6 بجے ہے اور ہم چل رہے ہیں اس جنگل میں اور دیکھتے ہیں کہ کنڈرو بانڈا تک کتنا راستہ ہے پچھلی جگہوں پر ہم ویڈیو نہیں بنا سکے کیونکہ وہ بہت زیادہ خطرناک چڑھائیاں تھیں اور ہمارے پاس سامان بہت زیادہ تھا ہاں بھائی سان چل لے رہے جنگل نہ بزان ہوا سو ہاں شکیل ٹینڈ سونے یار شکیل ٹینڈ اسپینا کا چوہا ہو کنا شکیلا ریکارڈ دی جوڑ کو بھائی دا شیطان گھٹ لارا دی تش پا ٹینڈ ہوا لا اور دا جیم خودی تباہی ہو اکڑا دوستو تقریباً 8 گھنٹے سے مسلسل ہم کیدام سے ٹریک پر ہے ابھی تک کسی بانڈی کا پتہ نہیں چلا ہم 11:30 بجے سے وہاں سے ہم نے ٹریک شروع کیا 11:30 بجے سے اور ابھی تک بانڈے پر نہیں پہنچے اس راستے پر 10 بانڈے آتے ہیں جس میں کانڈرو بانڈا ہے ازمیسو بانڈا ہے اور کچھ اور بھی نام ہے جب ہمیں پتہ چلے گا ابھی ہمیں زیادہ نام یاد نہیں ہے پھر آپ کو بتائیں گے ہر بانڈے میں جا کر اور آخر میں سر بانڈا اور اس کے بعد پھر 2 گھنٹے کا ٹریک ہے شیطان گوٹ کا لیک کا سر بانڈا میں بھی ایک
چوٹا سا لیک ہے وہ بھی انشاءاللہ آپ کو دکھائیں گے, لیکن ہم لیٹ آ گئے تھے. ہم رات کو سر بانڈے میں نہیں پہنچ سکتے, اس لیے ہم یہاں قریبی بانڈے میں رات گزاریں گے اور پھر کل انشاءاللہ سر بانڈا جائیں گے. یہ ہوئے تو پھر آپ کو شیطان گھٹ کی سیر بھی کریں گے, لیکن یہ ایک بات یاد رکھیں کہ آپ ضرورت سے زیادہ سامان نہ رہیے. آپ دیکھ لیجیے دوستو میرے ساتھ کتنا زیادہ وزن ہے, تقریباً 5 کلو کا چاول ہے بیگ میں اور تقریباً کچھ 2 کلو سے کم گڑ ہے اور ایسی بہت سارا سامان میرے دوستوں کی بیگز میں بھی ہیں, کچھ ہمارے اپنے سلیپنگ بیگز اور شرٹس بوٹس. یا نوڈل پخو اور سمسے